ናይ እግዚኣብሔር ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ቃል ዝተዋህቦ ኩሉ እዩ ሂብና ዝብል ክኸውን እዩ። መበገሲና ዳንኤል ሻዋዒ ምዕራፍ ትንቢት ዳንኤል ሻዋዒ ምዕራፍ ካብ 13 ክንርአና እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። እንታይ ብል ብሕልሚ ድማ ብራእ ለይቲ ነበርኩ፣ ብደመና ሰማይ ክመፅእ ከዓ ረአኽዎ ወዲ ሰብ ይስኢልዎ ክርስቶስ የሱስ። እንሆ ድማ ከገልግልዎ ካብ ዝተፈላለየ ነገድ ቋንቋ ኣሕዛብ ተዋህብዎ ኢሉ ሸ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። ስዕባቢሉ ክብርን ግርማን ድማ ካብ ኣቦ ክወሃቡ ረአኹ። ስለዚ ዳንኤል ድራእዩ ራእይ ኢየሱስ ክርስቶስ እናተዋህቦ ከሎ እዩ ካብ ኣቦ ክብሪ ግርማ ውሉድ ካብ ነገር ቋንቋ እናተዋህበ ርእይዎ። ባዕሉ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሃንስ 13:35 ኣቦ ኢሉ ንወዲ የፍቅሮ እሞ ኩሉ ብኢዱ ሃቦ ኦል ኢዝ ኦል ኩሉ እዩ ተዋሂቦ ዘይተዋህቦ ነገር የለን ኣሐጒስዎ ስለ ዝኾነ ነዚ ጳውሎስ ፊልጵ 2 ካብ 19:8 ጀሚር ክሳብ 11 ሪኢኹሞ ክሳዕ መስቀል ክሳዕ ሞተረ ክሳዕ መስቀል ተኣዞ ዘብል። ስለዚ ከ እግዚኣብሔር ክብክብክብክብ ኣበሎ ሞ ሓለፋ ኩሉ ዝኾነ ሽም ሃቦ ኣብ ልዕሊ ኣጋንንታዊ ዓለም፣ ኣብ ልዕሊ ፖለቲክ ዓለም፣ ሃይማኖታዊ ዓለም፣ ኣብ ልዕሊ ግእዛዊ ዓለም፣ ኣምላኻዊ ኣብ ዘይኮነ ዓለም ኩሉ ክገዝእ ዝኽእል ሽም ሃቦ። የሱስ ዘይተዋህቦ የለን እኮ ሞይቱ ተሲኡ ወንጌል ማቴዎስ ዘረና ከሉ ወንጌላዊ ማቴዎስ ተብለና ሞይቱ ምስተስአ ማቴዎስ 28 ካብ 26 ክሳብ 20 ኣትብልተቃል ኣብ ሰማይን ኣብ ምድርን ስልጣን ተዋሂቡ ንክሉ ናተዩ። ስለዚ ማለት ኮ ውዱእ ስለዝኾነ ዓውተ ስለዝኾንኩ ሕጂ ክትከዱ ትኽእሉ ኢኹም ኢልዎ ስልጣን ናተዩ። በቂ ኣብ ራእይ 1:8 ሪኢኹም ክበኪ ፀኒሑ ዮሃንስ ኣተሲኡ እንታይ ኢልዎ መርሖ ሞትን ሲኦል ኣብ ኢደ ኢደሉ ኣብ ሰይጣን ኣይኮነን ኢሉ ደበኪ የብል ካላጅ። ስለዚ ነቦ ንወድየ ዘይተዋህቦኒ ካብ ብኩሉ እዩ ተዋሂብዎ ማለት እዩ ኩሉ ስልጣን ኩሉ ሓይሊ ኩሉ መንፈስ ኩሉ ብቕዓት ተዓጥዮ ተዋሂብዎ። ብጣዕሚ ዝገርመኩም ነገር ግን ክዛረበኩም የሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ 3 ዓመትን መንፈቕን በዚ ስልጣን እዚ ምስ ኣገልገለ በዚ ተዋህቦ ምልኣት ምስ ኣገልገለ ክኸይድ ከሎ ብምሉእ ሒዝዎ ኣይኮነን ከይዱ። ካብ ሞት ምስተሰአ፣ ካብ መቃብር፣ ካብ ሲኦል ምስተሰአ፣ ካብ የማን ኣምላኽ ካብ ዝቐመጡ ብምሉእ ንቤተ ክርስትያን ይህዋ። ቤተ ክርስትያን ኢየሱስ ዝገበሮ መታን ክትገብር ህዝቢ ኣምላኽ የሱስ ዝገበሮ መታን ክገብር የሱስ ስርሖ ዝሰርሕ የሱስ ተዛረቦ ክንዛርብ እዚ ስልጣን እዚ ሂብና ይኽእል በቂ ወንጌል ዮሃንስ 14:12 ካብቲ ንዝገብሩ ዘሎ እዚ ንዝገብሩ ዘሎ ክትኣምር ክትገብርዎ ዲኹም ኢሉ ካብዚ ንላዕሊ ክትገብሩ ኢኹም ኢሉ ዘግብር ሓይሊ ገድፍልካ ይኸይዱ። ኣይትጨነቁ ቅዱሳን፣ ካብ ናትኩም ክእለት፣ ካብ ናትኩም ሞያ፣ ካብ ናትኩም ነገር ዝኸውን የለን። የሱስ ተዋህቦ ብምሉእ ንዓኹም ሂብኩም ይኸይዱ። ምክንያቱ ኣቦ የፍቅሮ እዩ ንወዲ ኩሉ ሃቡ ካብ በለ የሱስ ስለዘፍቅረኩም ካብ ኩሉ ሂብኩም ይኸይዱ። ምክንያቱ መሃብ ናይ ፍቅሪ መግለፂ እዩ። ሰብ ብቓላት ገልፀልካ ክእል ኸውን ብኣክሽን ብመሃብ ደረጃ ግን ኢኻ ትፈልጦ። ስለዚ ሂቡ። ወንጌል ዮሃንስ 3:16 ኣምላኽ በቲ ሓደ ወዲ ዝኣመነ ኩሉ ናይ ዘለዓለም ክበርምር ከይጠፍእ ንወዱ በጃ ክሳዕ ድህ ምስ በለ ሕጂ ተዋሂበ ኢልኩም ትለዓሉ ግዜ እዩ። ስለዚ ጳውሎስ ኩሉ ካብ ተቐበልኩም እንታይ ከም ዘይተቐበልኩም ትኾኑ ዝበለ ዘይተቐበልኩምዎ ነገር የለ ቅዱሳን። ናብ ኣምላኽ ካብ ምፅላ ይትረፍ ምእዋጅ ትድበለፀ ምዝራብ ተደጋጋሚ ናቶ ይልካ እዚ ላምፓኖ ይብሎ ግሪኽ ናትካ ምግባርቲ እግዚኣብሔር ናትካ ዝበለካ ተድሕሬስ ክበሉ ብስም የሱስ ተቐቢለ እየ ዘይተቐበልክዎ ነገር የለን ዲስፕለይ ክገብሮ እየ ዋት ይኮል ክገልፆ እየ ብቕዓት ኣሎ ባይ ሰይጣን ዝብለኒ ሓሶት እዩ ብስም የሱስ ክርስቶስ ኣሜን። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጵ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ
قال شو عتنت بخزارب كم زي كون أمه تحنت دخونت نجر جن كزاربك قطر حدا هاي ما نتوسب مخان هاي ما نتصب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زاد صدق زي أيته هو بكاني أنا منت هلني هاي ما نت هلني إذا حزية دل خو منت هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني قالوا أتونا بتفعل بيت منت هاي ما ندل وسبات أيكلني ناتو ونجي له هان سلسة معرف كاب حدا ساعة شو دشته نهاية ما نت مرحي نهاية ساعة كورس ممهر نبيوس مس أنت إلو يسوع كرسوس كم ماين كم منفس أنت ريت وليد كا بزي حس كاد الله من قصة سمعك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلين سام بدو كلا أنت فيه تبقى أنت جبركو تقول سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى صنع تجباري أكنو أملاك قبل أوى نأملاك صدق هو بالناجنا كيلني قبرها ورد أسرع مراكب حدق ساعة أربعة حدا كرنيولو شموس قبار سنة نيري لما سحق كدس ندخاتاتي مزوط نيري لو أملاك تتقبر نقر تقبلوه من قصة مايك أتوص لزيك ألقن وانجيل كنقر كاب يترس بها تسوي عكاها وانجيل سمع مجمرا نعي تقبل النور دي تقبل ليلو كدسان سالساي نتبي أبسلطان سلزلنا أبناي بيت مرت خوينا أبصرح خوينا أبصرح علم خوينا خل أبهاي ما نتوصل سلطان خوينا خل أبسلطان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قصة أملاخ أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر عبراك وحدس ق أربعة أو كرنيروس بعسلطان نريز بلكو جين من قصة أملاخ كأبطني أملاخ صدق قبل كأيت خالة روماو سباعي كأمات وشام من عبرا فرشد شد فرشد شيخ قال لك تروماو سباعي نيوس تدي قبل نفس ماي كأتي كالة رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابراه أروا استوات أقبر خي الخون أبز حد صار هو من قصة سمايك أتوه كاني أم لخ صار كهوبا كاقنا كدني ماركوس عسرا يعرف رأيو خب حموش جميركم تهب كام سبعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خد يزبلك يسوس دحر يتزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون أنت تسأل إدلله أب جنزبهم زو كله خمسة دخل سبع أي من قصة أملاك كم زي أتون أجركم على خلوا كدوسان حمشي نتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين نسمع عنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قصة ما يندبل نو ما صح كدوسان قل له هانس حمشي معرف شر شو معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هو وتعلوا وانجيل يوحنا السلس سلاس عن شديشتن ودي زي بلجن قطع عملاخ قبل علي نبر مبرني هو تكتو أيري أنا وانجيل يوحنا حمش عسان أربعة تنكس عسان حمشين قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو تعلاته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هو تعلاته ده حرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جندرو تفريد ولا وانجيل يوحنا السلس كعشرة حمش سبع عشر شو عته بود زي أمن حج تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عشر زي أنا تأخوت سلزو قدوس عن تاني بلادنا أي من نيجي أبير بيتسب سمعن زبالكم بملوكم نأملاخ عن تصدق أخمي كرنا نقبل نخل أستوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخ تبو كابسب نسب توادير تحدي حيش خون سلزيو ما تحقق سايلو نايسب تصدقي انتي لوك زي أبير أبز مدرس تقبر تصدقي وهو زي أبير يسمعه يريه خا عصب خا اللهو من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كرب رهان تقامي تقولك تو كايك إلنيو أو كبيديو كبيديو حنتقلكم بالكم ايوب عسران حمشتنا ناتخ بدات كرد انا مو او قاعد كخت قرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا بعطوري لخ اتخم زي كل بسناي تكبار خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ور حق قدمي قا ايتبرهن كواختون او قدمي صريات ايكونن او ماي جاد كوخب كمان اب قدمي صريتي كونتن لك
برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كريم صحت هيكونا يعني أنت كذي أبير حتى أتنم رأي صري هاتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو ومن تهدا أنا أملاك صدق ترى بدو توك تاني أملاك صدق هذا غم يمكن كبله زي أدولكم يسوس وانجيل يوحنس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوار دخل سب بس نقولكم بقولوا كأتوار دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:21 شو مونتن أتو متسعرو انتاي نقبر نسعر من قصة سمعك تأتو انتاي كتقبرو تسعرو سرك أملاك تقبلو قد أملاك تريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو نباي نوع مجمري أنا خعرفكم سلوزي قبرها ورا تاربعة 10:30 بقوقو كندحن النخال أبتحت سماي نخال أيتو هبنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلزي اكزي ابي ربو ناتو صدق من هيو نودو هيو تايلو هبلي تقبل لك ازبل ناتي صدق هبومو باايا تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا اب دغه سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من هيو نودو هيو نا مدري نستقبل لك ازبل هبلي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سليكم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحب حقيه إذا أنا تسألي ود الله تقول تسألي زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عادي أخ ذكروا هي ودرخكم لا معاد خوينا أخ ذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاق سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس حد 73 تريقنا 74 تنكس 75 بقدس النام بصدقن بخلو علتنا أب قدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حدة نكريستيانات نموغا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو سواتو الكتن أب قمتي أتو نقدميت كي تخيد ما أسرت تدقبر في الأطايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاك نتازو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كله وكادم أيوها النسار باعك عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساق ايزم بركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أو تياته بارورو مالت في تسمتن ملئتني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زعن مننزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميتنا خده يزاربن يقبرن يسرحن يقل قلنبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كونان يأمت حق الدوس كالاي قرنطو سالي تشدشته موسيز أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقل قلو تتنا كونان يأقل قلو تلوولو مسحاق الزارب كولو كونان يكترقمو خولو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن الناتس داي سبات افتخاري هنا حدا حدا جيجون سبات ممهران لكمو ويدمان جزارس امرها تومنت دا جبر زي ساكا هوين يخوننا كايو مسحاق الزارب كله رميش مونت حدا كلتن التوم اكريستوس يزلو كلنا يبلو مكن ببالو هاور باولوس ابرمشو عت 24 25 حق املا تزاز املا فقد املا
كجبر زي ما قالوا تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت ايه كجبر إلو كم تساقية دحر مرأي أمرو ما شب انت حدقن منفس قدس ماسي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كوناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبو سلو تخونني رومي شو منتقب حارس قاع سلسته أم مسكال كآلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيا ويك زيابير أملاح نعاقا زيكونا قديمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخونني خا حسكا يزلقا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت مغنيات حات يتني أدام نا كريستوس يوصل زوننكا أي تخنني خا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كان موتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كناني كريستوس ترى إلي والله حدا نقر تردع ما تعاك الزارب كله تميتي سياسة 40 سنة سنة عسان حموشن أنا سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هل ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي وايو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم سالساي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في العسرة عمت العسرة حموشة عمتها قلقلوتي بركد بلا أتعيتو ذا حزم أبقل أول منا في مجمري حدشي لخونا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نكريستيانات حموشة شميبوم نقال يوم أغارنت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي بلوم نقال قال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال قال يوم ناي زرق منفس على كامبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخا بفصم ني املاك تكون اي تخلي خان منتا يستحسبيلو يساق يوم كنقركم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كاب نداد كوان وي كاب ندا ادغي عدي كاتوم صو دلي خاتوم تكونن ابزا ودقت علم سلا زلها نجدني حساب كمصاكا كحمبس وعلو ما كيتن كفن وصي كبل زخل سب كم زيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زيكونه حساب زور ورك شيطاني جن ايو واتي كول ابراهيم حد تعته صدق فتها عمت اطراكا سلازي اغزابير حلف ابو صدكا بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرطو صدق خمس هنا انتي مريضكا تزارب انت جبرنبر انت حساب مصيكا حاتيات ايكونن اعدك كاين زفطرت 4 تقب حدس 4 قايل حساب مصيون ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كيتجبران كيزاربان تايدا كيت غزا يغباكا كميجرا جنا سبات حساب كابي وتم كأني استقبلوا سلسة ودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حجيس لزخنة كم على سكاي كلاي جنا ساينس أنا ودي سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زملو لغبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حما حساب بمس أنا سحال له بمبار أنا سحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كنت كيد تاري يكون يلن ارزا ودقت عالمي خاد النخا كما يركا سعر اتيل كاقن زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب ما تقال لا تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب للي سلك سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن زيادة خلو خا أمم بو حساب أمم بو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أدر بعتن حمشن مس فين تات أملاخ تتعرض لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس خلو إنا أي بلا له
حد عرض له حد حساب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناقوم أسعى كيمس متأخا عرض خي تسرح وغلو أفرس سوئخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض ذهب هوت كا كفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع اللقاس أسر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخت ووش إنا نفوتا قلة قلة سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمثل لهم بمثامهم تراي برخت كتب بيزدولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقلو الشم سلزيت بالله كمزق باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كأودك أتايت بارخ. إفسون حدا سلست. قدامي بيتروس سلست شعاته. قالت يا سلست عسر سلست عسر تربعتين. برخ دمته كريستوس بزبها الأكل. كريستوس يو تشكي مونا بيود كدمته. أومس أتخطر خبمبر بسنا كان بودك كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيود كدمته برخ يل جن. أينتصم أينتصل لقت أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أن كا زقبر النجار جل النجار مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجعله فليهو بحجز ما هذا في تريلن تديكون كرستوس نهانتي تسأل نبلال لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لهم إملكتنا نادو أوه إملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حليفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حليفي إزبل كل حد يش بينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعات قصب عسرته دحرز اللي نحدكوا نبتك أدمي دول عصب عود بخريستوس يسوس يقوي الله زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كرهبو دلنا كريستوس بخريستوس تشافعنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان العقل حجها الو دفر حكا منفس بعلو غني ابا امرها مسيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليها لومي خاليها ابسا كنوس خازقبا حقي نايت مال وزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ أبزعد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتون يركا إذا بيزنس تديت جمران يركا أبزيد تغسيان تديت خيد يركا أبسفرة تديت عين يركا مسكستو تديت قرابت وإذا ما تديت محزون يركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النام تأك ساق كايت في قدرلو أبكد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيب زجر مجدي كريستيانات كسائي تخفو لتكامل مجدي حلم مفرر أحزل لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاك منفس تبعت فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوتو تغينو كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموت يرئكم كدهو يخلهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معالتي نزل نقر تتقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعبا خمز حسوا أبزي دولو أبلي كيلن
أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تختحس وزق وعلك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحس وعلك كلاي أبيو شامنام معرف حلم وياه سيد أن حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتكون يهودا حدا شامون تنشعتن يحلم النان أول الرخوسو أما ترى شخ أماتي وصحد معرف أب كله أب زفترة سالسا شعاتن جمرك أملاك حلمي يلقى لذ كل حلمي آمين نوان ماله تايكونن كاب أملاخن أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تداجا من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقو حلم كايو مستساكا قطرق وانا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشر شيشه مساتو سيد رقم ساقد نغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل لا تصلي خيو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلي خيو تشكبر ثالثه زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصلي خا سلاذ كركاي مصحاف كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغي يزبل عند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا صلي ايوازي كون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل صلي ايوازي كون اغزابير سي اسرائيلن جبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح ميسا ابراهيم اسران حمشن عمد كدونجي خلو زرعه املي اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونجي صلو هيوت كازلوت ناب كريستوس زتامنت عميق تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثلكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرجز kebronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبل اصحى بيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناتن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مسحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وان تزرقحن اماني قال املاح زاته وان تزرقحن قطر كتم هاجر برخت ازيابير عسلا امو سكامز نكبر قولوس 14:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنز نبب غبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا ازبلوا مقدسان سكامز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صنعت مرتن بحج خا اب صباح نلقو فيديو متانك مصاكم تتباركتم لخالوت متانك بصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم يس اب تحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت اب غولنا دلا دول نوتيفيكيشن متانك مصاكم تا دول قاطوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تباركوا